دمان كان عصتها السومالان الشرفة بضلي واحد وكيشين أدوغو ذا جودي هالك فريان وكل دوت كهذا بقولوا ذا محمد سعيد تابشيل سلو بسم الله الرحمن الرحيم السلام عليكم ورحمة الله وبركاته دمانتين وارد السلام يا ساودنتين قف قف كستوحان كو سلام يا درجة أولية هاي يا مقام كيسا كو سلام يا مدحوينا يسوى كدوين يا مدحوينا سلام عليك هذا سيجارة كو سلام يا هذا مدحويني قرن كات هاي قف قف وترين كريم مايو لكن انت اي مقطع وضدك مدحلا هاي اللي قدرين شري لما تود هل هندتك يسوي يمي حفلتنا كسوى قيب قالي مركا هذه أدبوا ما حد سنتهن هذا نوع نقول نهاية بنجي هذا وحق واحد ليي أنا كي مكان كي نقول لي وسوى ناقصه شرحي وحق لو واحد لي دكتور عبد الله دكتور علي عبد الله داهر أي استقونا واحد لي تاريخ والجس هو شكي حال الله إنه صوم مرني أنا وكلي waxaan haydeen weyno dadka oo imkan meelaha joog jooga madaxweynuhu baan isku daanahay baan u maleeyaa kulli inta anigu aan joogay madaxweynuhu uu joogay marba marxalad baan soo maray inkastoo isagu yahay waa ka yara wada markuu ordayo oo kulli dhoola tusad buu ku jiraa intaasoo anigu inta ma ordo marka degad ka rag leeyahay inta uu soo dhoola tusanayaado markaan koorka oo dheeranaya ana ma soo saar brita already laakiin inta wax iga duwan haysan iyo waxay hor ordo toon marka ilaahay ma hadii horto qofku hadii uu weynaado waa anuu ku faana dadka qaar way isqariyaan anuu ku faanaado de waxan soo joogay waxa laga sheekeynayay ay ragii hore iga ama iga hore ay ka sheekeynayay dawa soo taagna iyadoo لبربرني الدلك الدل أدسنا أنو شوقنا أدمنا لبربري أدمنا الدل عصب بلوني تاوى سو شوق يلو بان كابر عو أنو بان شوق له بان كابر عو قسنا دي سو حاجة يركو حدا اللي يسكت دلي اللي يسكت هايستو شيل شلمات كير مش كوت شراسو سارة أول واحد لواي متكيف فرا هي بروح لبحص فري وحلا قصو هلي بربرة وأنا اللي أهدو أن أنا أو إما كان أمريكا نوغا شقيو أو واحد اللي بقى يسمى وأنا بقى ويقول له مركا هورتا ومركي وكان أبو سلابان سلابان محمد أذن ومركا ها وسيركا العكتي وسيركا مالد وحامي أي وريا وين كاغير فري ماذا هي بس وان هي بس وبر اللي سكوت لما يكن بالك انت دم بسكوت لما والله سوى سنغسل ضفرة ألوك على ياعي مرقا هورتا تاسن سو جوغني وحنا سو جوغني marka lacagna la soo daabacay ee loo yiri zero ku dara ama zero ulaniyood taana waa soo joogni waxaanu soo joogni markii barwaaqadan laga tirinayo la sheegay marba halkay ka soo qaadmisay waa soo joogni baab shirigu meel fiican buu soo gaarsiin ilaa intada waa daadihinna waa tii laga sheekeynay lacagta aanu gelinay dalka waa taa tiiban walba diyaar u lahayn ilaa in barwaaqada halka la doonayo gaadhno oo technology-ga dunida gaadhno baa mushariga qaranka ay bangiyadu waa laf dhabarta sida la sheegay dawladuna way na kaalmaysaa hadaan bank jirin wasaaradda maaliyaddu jirin dawladdu jirin ma na gaadhnay halka anagu markay aan xawaalad iyo waxa aan ku bilownay ee aanu meel gaadhnay waxaanu sharaxi kari weyn markii aan cid weyn rumaysan weydii waya qofku is amaanay un baa loo arkaya laakiin marka qoraal ee meeshii aad joogto liisan lagu siiyo shaabad bangi ku ilaaliya aad tiraahday bankaasaan hoos imaada caynkaasaan hay caynkaasaan hay waa la soo taagay laakiin haddii aad tiraahday anuu baana isu sameeyay anuu baa sharci isu sameeyay anuu baa caynkana cid alle taas ma aha shaqo lama yiraahdo marka banku aad iyo aad buu ayuu uga qayb qaatay Central Bank-ku anigu Central Bank baan nahay banka ganacsi doonmeyna inuu noqdo wayde wuu nala tartamaya marka waxaan jeclahay banka horta inuu hal banki halkay banki bankiga dhexe lagu ilaalin lahaa oo ku ekaado aan isagu nala tartami
وأن شغالات دولة ديو وحا أنو كلا شبانو مربا سيدا أنو هرمارينو أنو أنو مشو كوكالي سنة ورطة أنو بشاء الله إذو كاما يالا أما يالينا مركا هرطة شغالة فربضان فربضان بان حينا أنت الله شاقي العقتة أفرت بقول مليانة وأن مال قليلو واتا كم وقت مقالة دار وضع لالاليان يعني. وحا صور أن وحي كتب النبضة هي الدولة وهجامين يو مدحوين مدحوينها ما أنت شوقة إيه هالمرك يهرانا مرب ميل سو شوقي قيب وكقات النبضة هي قروح ذا ما أنت شرته مدحوين أنقو حنولان هاي وحن شعال هاي نبى الله كشاقة نم أذي خدمي وحق يجاس برجع أي نشيخ وقشيكي آخره iyo nimcada taalle iyo jannada la helo sidoo uu eegayay ayuu odiga reenbiga wuxuu yeyay war sheekh anuu teedana la bartay halkay halkaygan ma lay deynaya marka anagu waxa walaalna war anagu adaan kula baranay runtii mar aan muslimayna iyo mar walba adaan ku baranay marka waxaan ilaahay kaaga rajaynaynaa inaad loo joogsid oo qof isku taagu ma hayno وأنا أنا إبك بيلونه، أذكرنا كل سوء شبنا، أذان ركوننا قلنا، أذان ركوب برنا، بركة ثانا، وأنا كحنا كوجود عين لنا، أو كوجود قرب سين لنا، شو بتاعك هاي؟ تاسين وقتا، أو كوجود سين. ولا ذي لا بانكا وها واحد لي أنا كيري فريد كهاي أنا قدوميها أي كدكتير، هذه أضبط ما حصلت، سوى سبب إنه شرح هذي. أنت حرصنا على حال حالك كدر دوانا أدي أدو ما حد سنتين وحفلة يا أنت أنا كسر كوبه الدواء مع الملا أنا أنوس أمارة ما تقول الله حنا نقبته يا هل كان كسر هدي يا هل كان كولا العسي ده تاورن مايو فك هراك شيء كي لكن بانكو ميل في عم بمريا دكتور كسر وينور شيء دكتور علي خرمر في عم بقارسي إنك سو مال والبدار دير ونجا سهر لسي أنا لو تلاو مدحوين وشاقة مد قروح بدا قروح بدا موالك أكتا ذا كتاقة دو مدحوين الدهوة دي بدا قريسة أنا إن شاء الله لأن نجا إيو قلو دان كلا يستالي السومة أنا صاحب بدا دينا نو ميش أقوم موقنة مركا دولنا لا ترتمو سدي أمارو وين دو مركا واكا وكوحينيين مركا هذه أدبه مهد سنتين والسلام عليكم ورحمة الله وبركاته.